گلے چاروکاں، چے شمارا معلوم اے بابا موم بتی والے ءَ یک اسکولے پچ کتا؟ اودا مردماں جادو ٹونا سکارینگ ءَ ایں۔ گلو پل دگہ چنا چاراں چیں جادو سکنتیں۔ گڑا گلے چاروکاں، مئی چینل ءَ لائک بکنتاں، سبسکرائب بکنتاں۔ منا گوشاں بابا موم بتی والا۔ ما اسکول ءِ نام ایر کتا چنگلالا جادو اسکول۔ ما شمارا چنگلالا جادو ءِ توکا باز کچھ سکارینتا۔ او مرچی بس شمارا اے جست پست بی، اے شما بابا موم بتی والا چے چے جادو سکتا اور چے جادو سکگ لوٹتا؟ منا 2 سال بیگے موم بتی والا، من تئی کرا وانگا پیداکوں، بلے ما انگا تک ہچ نہ سکتا۔ منا جلدی سے جلد جادو سکگی۔ شما انسان وانگی شکلی نیتا۔ منا بچار، ما مہنگائی ءَ چی بچگی دم سکتا۔ جب بھی مہنگائی بڑیت، کاری ڈول بگوش۔ ٹیبا ٹیبا پھرکا چیلیما، ٹیبا ٹیبا پھرکا چیلیما، مہنگائی گار بی۔ تو وتی دپا بند کن زکوٹا۔ تو منی چکلا چیا چارگ ئے؟ اڑے پرک گوش ندیستگے چی؟ منی گلا مکا، گڑنے، وڑنے۔ منا لسی والا کلپی سمجھتگے چی؟ ایک تئی۔ متی ماتا گوشا منا تو چٹا۔ ماتا جی، تو برو وتی موان چولا پورا خاندانا بیار۔ ہاں، منا بھی گوشا چنا، انی گرن کتابی توکا بند کنانے۔ چنا، چی کنگے؟ ممنے تا جنگ مکنے تا، انی گرا جادوے سرا شما دوئینانا پگل بلائنا۔ گڑا سمجھے نا وتی سیادارا۔ انی گرا چیئے نامے ہے کہ دم کنا کل کنا، بلے مسے بند بینتے سئے روچا۔ شمے اگا جنگ ختمی، گڑا sir, may I come in class? انچو لیٹ چیا پیداک ئے بانک گلابو؟ ما چو کنا بابا موم بتی والا، سجے شپا کہ لینے نے، وابے نے، آرامے نے، یا کہ تو مچھرانی ڈنگا مارا کشتا، ما واب کپتگوں۔ ہاں۔ اے شرے، بزگیں مچھرانا بدنام مکا، برو نند وتی جگایا۔ گندگا پدا شاماتی لوٹی چی؟ او گا مکا، ما جادوگرے بناں، بلے ترا مردینے بلائنا۔ ما گوشاں عزت سرا نند۔ ہاں، اے بے عزت کنگا منا ٹیم نہ لگی تئی، کباچا سر۔ ما بھی اتکوں۔ ما بھی اتکوں۔ بیا اے دوئیں نند تا گرک بیتا۔ تو گندگے زکوٹا، مارا ہبرے داتے کہ چیا دیر اتکگے، آ دوئیناں ہچ نہ گوشی، زانتے، اگرنتے دپائی کننتے شیا، ہاں۔ او گندگے جاتے، اے گلابو منی بڈا کپتا۔ او، انی اچ مگوش، چھٹی آرن مگرانی۔ نیست خاموش او مزہ سرا بنندتا۔ مرچی ما شما یک یکیا چی جست کناں کہ کئے چے بنگ لوٹی او چے جادو سکگ لوٹی۔ تو جنا چے پیسر چنا تو بگوش چے جادو سکگ لوٹے بارے؟ ما گوشاں بابا موم بتی والا، منی وسیگا منا سک پریشان کتا۔ مدام کہ منی لوگا، مدام کدی بھی پادے دردے نہ کننتی اور وتی جنکا بھی گوشا پر کا سوے دا۔ مدام منا منی جنے جنگ جھگڑائے۔ ما گوشاں منا انچے جادو جادری سکارے نا، ما جو ہستے شیا گھوڑا بہ بنائے نا۔ چاچا بزگے وسیگے گونا۔ دبا ونکا وتی شنتے رنگے جن۔ دبا بند کانے نا، سجے لوگے زارانے تئی سرا کشا ما۔ اے باز خطرناکیں مسئلہ اے۔ تئی وسیگ والا مسئلہ اے، وا ما رندا حل کنا۔ نوں ما گوشاں گلو پولا، پادا گرک بی جلدی بگوش، چی جادو سکگی ترا؟ منا یک جنکے سک دوست بی بابا، بس آئی کڑوس کے پت راضی نہ۔ مدام منا گندی چم پیش داری۔ ما گوشاں منا انچیں جادوے سکارین کہ بغیر سور، بغیر بٹ، بغیر تمبوا منی سیر بہ بی آئی ءِ گونا اور آئی پتارا ما بٹے بہ ملائنا۔ تو ٹینشن مزیر گلو، من ترا انچیں علمے سکاریناں کہ بغیر لیوایا تئی سیر بی۔ پدا من ترا گوشاں پپڑ گوش، تو چے جادو سکگا اتکگے؟ تو ایفی چلیڑے، چے کنے جادو سکے، ہاں؟ اے زانا مارا ہچی بھی کنگا نیستا۔ مئے موان چوارا جگہ بھی شرا قبضہ کتا۔ ما جدگے قبرستانا اے ظالمانی چک اودا بھی کاینتی نندا چرس کشا۔ منی کجا بروے بابا؟ مارا انچیں جادوے سکارین کہ انسان مئے پیما در بدر بہ بیا۔ تو انگا صبر توکا، ما تئی پیمیں نا گٹرے سرا بھی نندگا نیلاں۔ او ٹینشن مکاں پکڑ گوش، ترا بھی ما یک شر علمے سکارینا۔ نیکسٹ، کئی نمبر ہے بارے؟ بابا موم بتی والا، منا یک انسانے بڈے دوستے، رمو نامے تی، ما آئی گونا سیر کنگ لوٹاں۔ منا انچیں جادوے سکارین کہ رمو منی بہ بی، اما رمو ءِ بہ باں۔ اے غیر قانونی ہے کہ انسان اور جن ءِ بچہ سیر بہ بی۔ ترا جادوئی کے نا، ترا لٹے ضرورت ہے۔ مکان چو گرانے تئی سرا جادو کنا، زندگی بھر کوار میں نندے تا۔ سانگ بھی دی پاد نے، نہ کوئی چلیڑے گنا، نہ کوئی انسانی گنا۔ گلابو، تئی نمبر ہے۔ ما گوشاں کہ منا انچیں علمے سکارین کہ ہپت شپا محفل بہ باں، صرف یک شپے نکاح بہ بیتے۔ ہاں، اور مالوک اور مردم مئے سرا پیسہ ہی پیسہ دور بدیاں، چہ گنوک اور مجنو دیوانک بہ باں مئے ناچانی سرا، مئے ڈمکانی سرا۔ ہاں۔ شرے، شرے، اے سجے مسئلہانی بس یکے دوے جو ما شمارا گوشاں، سجے اور بگوشتا منی گونا۔ ٹیبا، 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 پرکا چیلما، ٹیبا، ٹیبا، پرکا چیلما۔ ٹیبا، ٹیبا، پرکا چیلما، ٹیبا، ٹیبا، پرکا چیلما۔ ٹیبا، ٹیبا، پرکا چیلما، ٹیبا، ٹیبا، پرکا چیلما۔ گڑا گلے چاروکاں، شما بھی شروع بیتا۔ ٹیبا، ٹیبا، پرکا چیلما۔ شر وشدا، مئے چینل لائک اور سبسکرائب بکنتا۔ ٹیبا، ٹیبا۔